پر پيو آهي. نڀاڳو مهمان اچيو ٿو، اهڙي حالت ڪئي اٿو، هاڻي ڪير ڌوئندو؟ ها بجي جي جي بار اڏا بڏا وڃ دڪان تي سرف وٺا با اڏا بڏا وٺي آ ڀلو ڀلو ڌوئا چٻ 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 سڀ ڪم خراب ٿي با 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 چٻ نه الي الي اڙي سرف وٺي آ دڪان تي سرف آهي ڪا ٻار سائين ته ڌوئڻ ڏي نه چٻ جي جي نه جهڙو ڀاڙي جهڙو تون ڪار پوء خدا جي مار پيو ڪلاڪ ٿيو آ پاڻ ۾ چٻ چٻ ڪيو ٿا هتي اسان جا جي مالا نہیں جي جا جي جا السلام عليڪم. ڇا حال آ مهاراج؟ شام جو خير ٻڌائي به نه ائين آيو آهيان صفا سو. ٻيو خير آ؟ ڇا آهي چيلهه ۾ سور آهي؟ نه يار. وي وي وي. اصل ۾ يار رستي ۾ آيم پئي. جي. ماني کاڌي هوٽل هڪڙي جي ڪنڊ جي ڪا ماني پارو ٿي الائي مسالا گهڻا ها. بابا هوٽل وارا به دٻي ٿا ڇڏن. پر توهان به ڳوٺئون نڪرو ٿا ته معنيٰ هوٽل جو پهريون وڃي پاسو وٺو ٿا لڳن هوٽل تي ماني کائون. اڙي اسان دوست ڇا جي لاء آهيون بابا اسان ويٺا آهيون ماني واني توهان کي کارائيندا. حال احوال پوء ڪنداسين ٿورو. ڪاٿي آ؟ هي سامهون هليو. ها ها هي سامهون. حال احوال ڪيون ٿا ايمرجنسي آ صفا. ڪو مسئلو ئي ناهي. خراب ڀاڄي لڳي وئي سائين. نه ڪا ڳالهه ئي ناهي دادا. شڪر ٿيو جو مان پڳم اچي هن وٽ نه ته اڄ صفا خراب ٿيا ڪم. تالو لڳل آ گهر بس. او راجا او راجا راجا ها هيڏي آ ڀا. هي ته تالو آ. ڇا مسئلو آ؟ تالو آ هيڏي. اڙي يار هي تالو هن جي ڪري هڻندا آهيون يار هي اچن ٿا هيڏو پاڙي جا هيٺ مٿي هاڻي ڏسين ٿو ٻار ٻچو ڪري ڇڏ چاٻي چاٻي اسٽوڊيو آهي کول کول کول. ٻي مان چاٻي کڻي جلدي ڪر نه ڀاء ايمرجنسي صفا يار. تالا آيا ته وڄڻا بس اهڙي ڪا هتي ڪو سون پورو پيو آهي ڪو بارود رکيو آهي ڄڻا تالا ٿا هڻن يار اٿن ماڻهو ويهن پوء ڇا آهي هاڻي اهو به ٽيم وڃايو آهي اسان جو. ادا هل او راجا. هائو ڀاء هائو آيو يار. اچ يار تڪڙ ڪر يار توکي چوان پيو ٿو صفا مان صفا ڪم خراب آ. يار هاڻي ماڻهو اچن ٿا پاڙي وارا هي ڏاڍو تنگ ڪرن ٿا يقين. ٻار نه ايندا ٻيهر معنيٰ ته کول هيڏي کول بس. هي اسٽوڊيو آ نه هتي هاڻي تائين ٻار ٻچو ته ناهي فنڪار اچي ڳائن ٿا. ڇڏيس باهه ڏي. هيڏي سڄو ڪنو ڪري ڇڏين نيڪال بند ٿي ويو. اري کوليس باهه ڏي سر کي حوال نه ڪر نه. هي چاٻي لڳي ٿو ٻارهين در جي آ لڳي ٿو چاٻي هي. هه؟ هي چاٻي ٻارهين در جي لڳي ٿي مان. اڙي ڪا باهه لڳي در جي ٻارهين جي ڇو کڻي آيو آهين هن جي کول نه. هتي ئي هوندي نه يار. هڻ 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 جان ڇڏا يار. هتي ايمرجنسي لڳي پئي آهي هن کي. هي ته لڳي ٿي نٿي چاٻي چٻي آ الائي ڇا. اڙي ڪا باهه لڳيس در کي يار هن واري ڪاٿي آ اها ڳول هن ڪهڙي ٿو هڻي. هي هڻائون ٿا نه هي گونگي وٽ هونديون آهن چاٻيون مان کي ڪهڙي خبر يار. هن جي ڳولي وٺ يار تڪڙ ڪر ٿپا. هڻائونس ٿا نه هي. هڻي باهه کوليس نه يار. صفا ٻڌايان ته سڀ ڪم خراب ٿي ويندو يار بابا ايمرجنسي آهي صفا. هي تالي کي به سمجهه نه ته هي لڳي ٿو مان کي هو اندريون در ناهي مان وارو. ڪمري جو ان جي آهي چاٻي. هل ته پوء اوڏي ٿا ويهو هلي. هاڻي ڪمري ۾ فضيلت سيک يار. اڙي ٻار هن کي کول يار ڪمري جي چاٻي ڇو ٿو هڻيس ڀلا واري. جيڪا هن جي آهي اها هڻيس نه پاڻ ڪيئن ويندا هو باقي. اوڙي جتي چاٻي لاٿو تتي. اي باهه لڳي وري سيف جي چاٻي به هن ۾ ڪرائي اٿئي اهڙو نڀاڳو چٽو. هلي آ سيف ۾ ويو. هاڻي سيف ۾ ڪيئن هوڏي ڪپڙا پيا آهن. اڙي ڪا بندوق لڳائي اٿو هتي هن کي کول نه تون سيف جي ڇو ٿو هڻيس. پوء ڳوليان ٿو نه ٻه منٽ صبر ته ڪر نه. صبر ڇا ڪيان صبر جي هٿ ۾ آهي ڪا منهنجي هٿ ۾ آ. نه تنهنجي هٿ ۾ نه باقي اسان جي هٿ ۾ آ. توهان ته صفا خراب. پوء توهان کي به ڪير چوندو هوٽلن جون ڀاڄيون. اڙي باهه لڳي نه کائيندم ٻيهر وارو ڪر. نه کا کا گهرائي آهين هاڻي. مان هتي ويهندو مان. اڙي هتي مهمان اچي هٿ وانگ ڌوئيندا آهن ڇا آهي ڇا ناهي. لڳي چاٻي هيڏي ڪر. هي لڳي ٿي مان کي نوين تالو آ. لڳي ٿي چاهي آهي. ڏسون سهي هاڻي. اڃا به لڳي ٿي معنيٰ پڪ ناهي. ڪا مار. نه ڀاء هي هي چاٻيون ئي ناهن سڄيون هنيون وڃن. هيڏانهن ڪاڏي ڏي هيٺو. اڙي ڇا نه اڙي مان مٿي چريو ٿي ويو. ٿورو مٿي چاڙهيانس ٿو. ايئن ڪيئن مٿي چڙهندو؟ هي چاٻيون سڀيون نه ٿي ٻي ڏسان ٿو مان چاٻي. ڏسي اچان اندرون ٻي چاٻي هي نه ٿي لڳي چاٻي. نه لڳي. نه لڳي مان ڏسي. جلدي ڪر جلدي آ. صفا جلدي آ هتي ٻاهر ڪم خراب ٿي وڃي ٿا. ڪار پيا ته باٿ روم مان ڪو هيڏي وڏو ڪو بارود پيو آ سون پيو آ ڪو چرس پيو آ ڇا پيو آ جو هيڏو تالا آيا. ادا او راجا. ڳوليان ٿو ڙي ڳوليان ٿو. ڪنهن کي ٿو ڳولين؟ چاٻي کي ٻيو ڪنهن کي؟ اڙي باهه لڳي سڙي هڻي تالو کان کڻي هٿوڙو ڀڃيس. اڙي تالو ڪيئن ڀڃان نقصان ڪرائيندين ڇا؟ جلدي اچ ڪٽو نٿو سمجهان هاڻي. او پاڙا پٽيا ڪاڏي وئي؟ او هي لڌي مان لڌي مان چاٻي هي. اها ئي ٿي لڳي ائين ٿو مان کي. اها هاڻي نه لڌي نه پوء مان به بس هتي به هيڏو تالو کلي ويندو. کليو؟ تالو جام ٿي ويو آ الائي ڇا؟ پوء جيستائين اهو تالو کلندو هيڏي ئي کلي ويندو. نه ڀاء هي به نه ٿي. هاڻي مان سڏ ڪيان ٿو پاڻ واري ڀاء گونگي کي. وري اهو کوليندو. ان کي خبر هوندي. اڃا ان کي خبر هوندي. معنيٰ پڪ نه آهي. گونگي. مار پيو آ. اهڙا ڇا جي لاء تارا آيا ته بس. اڙي پاڙي وارا بابا هي ماڻهو هتي هوٽل وارا ٻيا ٽيان ماڻهو فلم ڏسڻ اچي ٿو به هتي ٻاهر کي فون ڪري آيو ٿي. آهي ڏکي ته ماڙي ٿو اچي. هن جي چاٻي ڪاٿي آ هن جي چاٻي. چاٻي هن تالي جي. بابا هي نه ڀائي نه پاڙي مري آ تي. اڙي هي ته سڄي پاسي مان ڪندو ري ابا اچي ويندو. او با بابا آقا جابا جي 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 جو ڪو جا با لا لا. اڙي چاٻي جي خبر هن کي هوندي آ هي رکيون آ اتي هن جي چاٻي کنيون آ ڏس. هي دوست آ منهنجو اهو هوڏو پري. با ڏس بابا تنهنجو ڪهڙو ڪم مون سان مان ڪير آ. هي پوء هن کي به تو ڇا ڪايو. اڙي ڪار پيا هيڏي او با جبا ڏاڏا جي چو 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 با لي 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 قرآن ان وٽ آ هي ڪيئن کلي. چوسو آ ته هوري پئي هجي اندر تون جا ته سمهندو آ. اڄ مليا آهو ڪار پيو هيڏي کولو نه. هي ڪوڙائي ڇڏي نه هن کي. مان ڏسي اچان هوريون اندرون ها. او هوري اندر متان ٻي چاٻي پئي هجي. ٻاهر پوندي ڪا شال. هي لڌي مان آخري چاٻي. جو اها لڳئي ته ٺيڪ آ جي نه لڳئي نه پوء هوڏو سامهون نالي تي ويهي وڃي. بس نه کولي. ڇو؟ ڇا کي کوليندي؟ هي تالو کوليان نه هي او کلي. اهو کلي ويو هيري به کلي ويو. هي. هيري به کلي ويو. بس. هتي ڪن ڪئي. پاڻ پڙجي ويا سار. هاڻي دوا کاڻي آهي. وڃ وڃ اندر وڃ. هتي ڪن ڪري سڄو وڃي. ڪن ڪري ڇڏي هل ڏس. کولي اٿو ڪلاڪ ٿيو آ. پوء چاٻي لڳي نه جڏهن. چاٻي لڳي وئي بند ڪري ڇڏيا اٿو جهڙا هتي ڪو وڏو سهي تان جو هتي هيرا پيا آهن لال موتي پيا آهن. پاڻ پڙجي. امراني تپاني تپان چاهي ٻار پوء ڌوڙ ته ڏي نه ڪا ٻار پڙجائي وڃائي ته وئي ۾ پر چي ڌوڙ ڏي ڪا ٻار پوء وڃايو پيو سڄو مان تون هيڏي ڇا ڪندي وري توکي به آهي مينهن ۾ تالو هڻان پوء تون به اچي کول چاٻيون کول چاهي ته خبر پئي وڃي باقي مهمان اچي ويو اهڙي حالت ڪئي اٿو هاڻي ڪير ڌوئندو اڊا وڃ دڪان تي سرپ اڊا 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 وٺي آ ڀلو ڀلو ڌوئا چٻ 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 سڀ ڪم خراب ٿي بابا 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 الي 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 سرپ وٺي آ دڪان تي سرپ آهي ڪا ٻاڙ سائين ته ڌوڻ ڏي نه جبا ڏي ڏي نه جهڙو ڀاڙي جهڙو تون ڪار پوء خدا جي مار پيو ڪلاڪ ٿيو آ پاڻ ۾ جبا جبا ڪيو ٿا هتي اسان جا جي جبا ڏي ڏي ڌوڻ ته ڏيو نه هاڻي ڇا هي اڙي مار پيا ڇا هي. توکي به مسئلو آ ڇا؟ بندوق لڳدا. هل نڪري آ نه ٻاهر هي مردو چوي هتي هن کي ڪيرائيندي جا ڪنو. نڪري آ هيڏي. ڌوئا ته صحيح نه. ٻاهر هيڏي ٿوري ٻاهر ڌوئجائي وڃي هيڏي نڪري آ. ماڻهو يار بابا هيڏي نڪري آ هيڏي نڪري. اڙي ٿر اڙي لٿل آ هيٺ اڙي ستل کليل آ ته. وڃو وڃو ڪا بندوق لڳي وڃو. وڃو تان وڃو خدا جي قسم آهي ته. وري هن جو ڪنو ڪرائيندي ڇا هتي؟ هيڏي مان ڌوتي ئي ناهي جا اهي خراب لڳي پئي آهي. هل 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 هاڻي وڏي وڏي ٻاهر ڌوئي آ وڃي. ٻاهر جو هل هل ڪمري ۾ ويهو نه. هاڻي ڪمري ۾ ني هل ته وٺي هل. باقي مهمان آ ڇو خدمت نه ڪندي نه ويهي. ٻه ڄڻا آهن. ٻه ڄڻا ڄاڻ آهي. هڪڙو ڪار پيو مطلب چاٻي نه پئي لوي جو ويو آ اندر ڌوئڻ ته گوگو ابا چابا جي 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 ابا جا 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 ويٺو ٿي اندر ۾. هاڻي ساهه منجهي ٿو. ڌوئي آ وڃي ڪانو. وڃان ٿو مان بس ڳوٺ ويندو مان ڌوتيون. ها بس وڃ. ها بس.